مرتبة الثانية من مراتب الدين الإيمان. شكالة دوت بري شكالة بسيمت أشت شكالة دوت بري شكالة تفيس أشت بسيمي أس إيمان. ما هو الإيمان؟ تعريف الإيمان. تفارش بسيمت تفارش ترمينولوجيا إيمانت. هو قول باللسان. أشت فيال مجو. يعني تقول بلسانك أنا مؤمن أشهد أن لا إله إلا الله وأن محمد عبد رسول. براتي ما جو أنت داش بريسيا بسمتار ثوى داش مين لا إله إلا الله محمد رسول الله برات داش من تي ينيري بسمت واعتقاد بالقلب يعني هذا اللي تقوله بلسانك هو تعتقد هذا بقلبك ولا تشك فيه لكن تاش بريتي ما جو كي نزامنا تنا كي بين ديت فورت برتا لأنه كي دشم نتا وتعمل بهذا الذي تقول وتعتقد به تعمل به بالجوارح مثال تتصدق تصلي وتعمل بقلبك تخاف من الله سبحانه وتعالى ولا تخاف أحد مع الله وتحب الله ولا تحب أحد مع الله يعني عمل القلب وعمل الجوارح. بس تاي كت شيء كيش بري ذاك بسوان مزام الدوتا تاش فوتش نبراكتيك ما بي برا. سيتاش دنيا زكوات تفعل أنا مازد dhe ti kesh frikë Allahut, të shpresosh mëshirën e Allahut e kështu me radhë. Pra nuk është për të vetëm vepra e gjymtyrës, por edhe vepra e zemrës. Zemra, veprat janë dy lloje, vepra e zemrës dhe gjymtyrës. Pra këtë që e ke dëshmuar me gjuhë dhe ke besuar me zemër duhet ta realizosh edhe me veprat tua. Yazidu bit-ta'a wa yanqus bil-ma'siyah, nesal afa selam. Besimi shtohet nëse kryjm adhurime dhe i bindemi Allahut azhël, kurse paksohet nëse bëjmë mëkate. Qawlun bil-lisan është pra fjalë me gjuhë. I'tiqadu bil-qalb. Bindja me zemër. Amal al-qalb wa amal al-jawarih. Është vepër e zemrës dhe vepër e gjymtyrës. Yazidu bit-ta'a wa yanqus bil-ma'siyah. Shtohet me bindje dhe paksohet me mëkat. Wa arkan al-iman sitta. Shtyllat e besimit janë gjashtë. An tu'mina billah. Që të besojmë në Allahun. Wa malaikati. Në malaqet e tij. Wa kutubi. Në librat e tij. ورسله تدرغوارت اتي واليوم الاخر نديتها فوندت وتؤمن بالقضاء والقدر والله اعلم ليش تبقى سايش برساكتيمن بارا براكت الله تزوجل بر هاير او سبر شاف الله اعلم.